السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا میزبان محمد کاشف، تے تساں ذرا ساݙے چینل ݙیہدے پئے ہو میانوالی پوائنٹ۔ تاں میکوں امید ہے کہ میانوالی پوائنٹ تساں پہلی دفعہ ویڈیو ݙیہدے پئے ہو گھوٹے بادام دے بارے۔ گھوٹے بادام اکثر تساں ݙیہدے ہو، یعنی کہ روڈ دے نال پھٹے تے لڳے پئے ہوندے، لیکن انفارمیشن حالی تک کہیں چینل تے وی نہیں آئی۔ پہلی ویڈیو میانوالی پوائنٹ تے لڳدی پئی ہے اور فل انفارمیشن گھنی ہے کہ گھوٹا بادام بݨدا کنی ہے، دا فائدہ کے ہے، کنی کنی بݨدا ہے اور اس وچ کیا ملائی ویندی ہے۔ بھائی ساݙے نال موجود ہن، بݨیندے وی ہن تے سیل وی کردے ہن۔ انہاں دے نال میں وی موجود ٻیٹھاں، انہاں کوں مکمل یعنی کہ ہسٹری پتہ کردے ہیں کہ کیا آکھݨا چاہندے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان سݨاؤ، خیریت ہے؟ اللہ دی رحمت ہے۔ کتھوں آئے ہو؟ راجن پور چوں۔ اچھا، راجن پور چ آئے ہو۔ کتنا عرصہ ہو ڳئے یعنی کہ گھوٹے دا کم کردے پئے ہو تساں؟ 5 توں 6 سال۔ 5 توں 6 سال ہو ڳئے تہاکوں۔ اس توں علاوہ، یہ گھوٹے توں علاوہ ہی پہلے کوئی کم کیتے زندگی یا صرف یہ گھوٹا بادام ہی کم کردے پئے ہو؟ گھوٹا بادام ہی کم کردے پئے۔ تے اس وچ تساں تقریباً آپ ہی سارا بݨیندے ہو یا کوئی ہور بݨیندے؟ آپ بݨیندے۔ اچھا، آپ بݨیندے ہو۔ 4-5 سال تھی ڳئے تساں یعنی کم کردے پئے ہو، ہور تساں کم نہیں کیتا۔ صحیح۔ سر، یعنی کہ والد صاحب نے یہ کم کردے ہن، بھائی نے یہ کم کردے یا صرف آپ نواں نواں شروع کیتا ہے؟ بھائی کریندے کم اے۔ اچھا، بھائی یہ کم کردا ہے۔ جی۔ تے تھوڑا سا ݙسو بھئی، یعنی کہ گھوٹا بادام جو تساں بݨیندے ہو، اس وچ کیڑھی کیڑھی شے مکس کرݨی پوندی؟ اس بادام سٹݨے پوندن۔ ہور؟ تری، لاچی، سونف، جیرہ، ڳری بورا، روح افزا، یہ چیز سٹݨے پوندن۔ برف۔ صحیح۔ اے تقریباً یعنی کہ کتنا بݨا سڳدے ہو اور یعنی کہ 1 گھنٹے چ کتنا تیار تھی سڳدا ہے؟ 1 گھنٹے تقریباً 7 توں 8 گلاس۔ 7 توں 8 گلاس 1 گھنٹے ہی تیار تھی سڳدے ہن۔ ہاں، تھی سڳدے ہن۔ اس دا فائدہ کے، نقصان کے؟ ایندا بڑا فائدہ ہے، ٹھڈا ہوندے، ہاں ٹھریندے اندر وچ، معدے کوں صحیح کریندے، گرمائش کڈھیندے۔ مطلب ہے گرمائش کڈھیندا ہے، یعنی کہ معدے واسطے ٹھیک ہے، صحت واسطے ٹھیک ہے۔ صحیح۔ اے تقریباً یعنی کہ ڈیلی پیوݨا چاہیدا، ڈیلی پیوݨ دا نقصان تاں کوئی نہیں، یا گھٹ پیوے یا زیادہ پیوے، ایندا کوئی نقصان تاں کوئی نہیں؟ کوئی نہیں نقصان۔ کوئی نقصان کوئی نہیں؟ کوئی نقصان کوئی نہیں۔ ویسے معدے واسطے بیسٹ ہے۔ بیسٹ ہے۔ ہر بندے کوں پیوݨا چاہیدا ہے۔ ہر بندے کوں پیوݨا چاہیدا ہے۔ تساں آپ پیندے ہوندے ہو؟ ہاں جی۔ صحیح۔ اچھا بھائی، 4-5 سال جو تھی ڳئے تساں یہ کم کردے پئے ہو، کیا اس وچ کوئی تہاکوں فائدہ وی حاصل تھیندا پئے کہ نہیں؟ ہاں جی، فائدہ حاصل تھیندا پئے۔ کوئی بچت ہو ویندی؟ ہاں جی۔ ہک ݙیہاڑے تقریباً کتنی سو یعنی سیل تھی ویندی، کتنی بچت تھی ویندی؟ 3 توں 4 ہزار۔ 3 توں 4 ہزار تساں بچا گھندے ہو۔ صحیح ہے۔ خرچہ سارا کتنا تھی ویندا 8 گلاس گھنٹے چ بݨاوݨ واسطے؟ خرچہ تقریباً 2 توں 3 ہزار۔ اور گلاس تساں کتنے سیل کردے پئے ہو اس علاقے چ؟ گلاس، چھوٹا گلاس 50 دا، وݙا گلاس 60 روپے دا۔ کیا عوام اپݨے ذوق و شوق نال پیندی ہے یا یعنی کہ مجبوری دے تحت وی کوئی پیندا ہے؟ شوق نال پیندے لوک اپݨا۔ شوق نال پیندا ہے۔ جی۔ اچھا بھائی، صبح تساں یعنی کہ اپݨے گھوٹے دا کس ٹائم آغاز کردے ہو اور کس ٹائم اینڈ کردے ہو؟ 8 وڄے۔ 8 وڄے سٹارٹ کردے ہو، اینڈ کس ٹائم کردے ہو؟ 8، تقریباً 5 توں 6 وڄے۔ اڄ تے 5 توں 6 دا تساں اینڈ کریندے ہو۔ جی۔ اور یعنی کہ تہاݙے گھر دا نظام اس یعنی کہ گھوٹے بادام نال صحیح ٹھیک تھے، یعنی گھر دے یعنی کہ جتنے وی افراد اس نال یعنی کھاوݨا پیوݨا، رہائش، جتنا یعنی کہ خرچہ تھی ویندا گھر دا، سارا خرچہ تھیوں نکل ویندا ہے کہ نہیں، کوئی ایکسٹرا وی کوئی نظام سوچ رہے ہوئے؟ نکل ویندے۔ نکل ویندا ہے؟ جی۔ ماشاءاللہ، صحیح ہے۔ اچھا بھائی، تساں یہ گلاس تیار کردے پئے ہو، تقریباً کیڑھی کیڑھی شے ملاوݨ پوندی، یعنی کہ بݨاوݨ توں بعد جس ٹائم یعنی کہ سیل کردے پئے ہو، تساں کیڑھی کیڑھی شے مکس کر کے تساں عوام کوں پلویندے ہو؟ روح افزا ملا کے ݙیندے۔ صرف روح افزا ملا کے ݙیندے ہو؟ روح افزا تے ڳری بورا۔ او تاں ایکسٹرا پہلے ملی ہوئی ہوندی نا، آلریڈی ملی ہوئی ہوندی۔ اس توں بعد جس ٹائم گاہک کوں ݙیندے پئے ہوندے ہو، اس ٹائم تساں خالی روح افزا استعمال کردے ہو کہ نہ ہور شے استعمال کردے ہو؟ روح افزا استعمال کریندے۔ برف تے ڳری وغیرہ ہر شے پہلے آلریڈی مکس ہوئی ہوندی؟ ہاں، ریڈی مکس ہوندی۔ مطلب ریڈی پیا ہوندا، خالی تساں کپ وچ پا کے اڳلے کوں ݙیندے ہو؟ جی ہاں۔ صحیح ہو ڳیا۔ تاں دوستو، گھوٹے بادام دے بارے تساں مکمل ہسٹری سݨ گھدی، کے یعنی نقصان ہے، کے فائدہ ہے۔ بھائی ہݨ 4-5 سال تھی ڳئے کم کردے پئے ہن اور حالا وی کردے ٻیٹھے ہن، حالا سیل کردے ٻیٹھے ہن۔ اور تساں مکمل ہسٹری سݨی ہے۔ اگر پسند آوے تاں چینل کوں یعنی کہ ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ کریسو۔ اور اگر گھوٹا بادام پیوݨا ہووے تاں بھائی والے تساں یعنی کہ اݙے تے آ سڳدے ہو، بیشک جتنا گلاس آکھو پی سڳدے ہو، گھر وی گھن سڳدے ہو، کوئی مسئلہ کوئی، جتنا چاہیے آرڈر کر سڳدے ہو۔ فون نمبر تاں سکرین تے بھائی ہوراں دا مینشن کر ݙیساں اساں۔ تاں گھوٹا بادام ہے، گھوٹا بادام تاں بھائی یعنی کہ اپݨے دکان دا ناں تہاݙا کیڑھا ہے؟ دکان دا ناں محمد فیاض۔ محمد فیاض، یعنی کہ ناں تاں مشہور ہی کیڑھی رکھو ہے؟ ڈیرہ غازی خان۔ ڈیرہ غازی خان دا مشہور یعنی کہ گھوٹا بادام تساں رڄ کے پیو تے خوشی نال پیو۔ تاں اسی طرح سارے کوں میں اجازت چاہساں، محمد کاشف میزبان آ تہاݙا، تساں آلریڈی ݙٹھی ٻیٹھے ہو۔ اجازت چاہساں، اللہ حافظ۔